اے تیݙی ہک ٻانہہ ہے وݙی، اے ݙیکھ۔ تے ٻئی ٻانہہ ہے تیݙی چھوٹی، اے کیا سین ہے؟ ہیں؟ نہیں، اے مسئلہ کیا ہے؟ یا ڄماندرو ایویں یا آپ چھوٹی کیتی ہاوی؟ ہاں، ریڑھی لاؤ، اڳے آندے ہاسے فروٹ شروٹ کھویندا ہاویں، ہݨ تاں مل مہانگ ہن، اڳے فری کھویندا ہاویں۔ ہاں۔ ہے بدل؟ ہاں۔ تے اڄ ڳالھ تاں بھڄا وینا ہے پیدل۔ بݨا، بݨا یار، بݨا۔ تے وا توں کیوں بھڄا وینا ہے؟ ولا تے بݨا، بݨا، ولا بھڄے ہی وینا ہے۔ تے ݙندی کرے، کر تاں ایں جیویں کرے۔ اے کیا ہے؟ منہ کھول تاں۔ ݙکھا تاں بادل۔ مانا، ایندی بھیݙ ہے، اوکوں نہ ہے زخم۔ اچھا۔ تے اوندا علاج کوئی ہے؟ ہاں۔ ݙسو۔ ایندی یار بھیݙ ہے، اوکوں ہے زخم۔ اوندا کوئی علاج ݙس۔ ہاں ہے۔ ݙسو۔ پٹرول سٹے۔ نہ، گل دے۔ اتوں ملسی، اتاں پمپ تے مٹی والا تے۔ مٹی والا؟ ہاں، اتے سٹ کے اتے دل ہی نہ۔ دستی کو دے میں باہر۔ ݙیکھ یار بادل، حلال مال کوں کوہیندے۔ اے مانو۔ ارے یار مانو رے۔ کیا تے بڑا؟ تکہ بوٹی۔ ڳالھ تاں سُݨ۔ ہاں، ڳالھ۔ ہاں، ہاں۔ کیا تے؟ اے لئی پن تکہ بوٹی۔ ہاں۔ انہاں کول سدھے کرو۔ پیس وی ہوندے۔ پیس ہوندے، تکہ بوٹی، ہر شے۔ اچھا۔ اے ڳالھ تاں سُݨ۔ اے آپ جو ݙیندے، کیا ݙیندے بوٹی والی؟ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھئی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تاں بھائی جیں جیں حال تک جلیبی والے ٹو کوں سبسکرائب نہیں کیتا تاں پلیز جلیبی والے ٹو کوں سبسکرائب کر گھنے، فیس بک دے اتے فالو کر گھنے تے ٹک ٹاک دے اتے وی فالو کر گھنے۔ تاں بھائی بالکل اڄ اپݨی دکان دے اتے ولاگ سٹارٹ کیتا سے، کیونکہ کل ولاگ سٹارٹ کیتا سے بالکل نہر کنارے، لیکن اڄ سٹارٹ کیتا سے بالکل اپݨی دکان دے اتے، کیونکہ میں کم کریندے کھڑے ہاسے، میں کہ ہک پارٹ نا اڄ لازمی اپݨی دکان دے اتے بݨا گھننا۔ تاں بھائی، عرض اے ہے کہ بڑے ڳالھیں ہݨ سُݨنیاں پئے ڳئین میکوں، بڑے ڳالھیں سُݨنیاں پئے ڳئین۔ کوئی آہدے توں ولاگ غلط بݨینا ہے، کوئی آہدے توں ایں غلط بݨینا ہے، کوئی آہدے تیݙا اے پارٹ ایں ہے، تیݙا اے پارٹ ایں ہے۔ یار، اے سمجھ نہیں آندی، اتنی محنت کرݨ دے باوجود وی نا، تاں بھئی ڳالھیں سُݨنیاں پوندن، بھئی اے ولاگنگ غلط ہے، ایں نہیں بݨاوݨی چاہیدی، ایں بݨاؤ، ایں نہ بݨاؤ۔ لیکن حالانکہ جیڑھا اڳوں آہدا ٻیٹھے نے، اوکوں ٹکے دا علم وی نہیں ہوندا تے ولاگنگ کیا ہے تے کیویں سٹارٹ کرنی ہے۔ لیکن ہک ڳالھ کوں نا مذاق بݨایا ویندا پئے، بھئی ایں نہ بݨاؤ، ایں نہ بݨاؤ، حالانکہ انہاں کوں کوئی علم وی کونی ایں ڳالھ دا کہ بھئی نا ولاگ کیویں بݨدا ہے۔ تاں ایں ڳالھ کوں چھوڑو، لیکن عوام دل تاں توڑیندی ہے، لیکن اللہ پاک کامیابی ݙیوݨ والا ہے۔ انشاءاللہ اللہ پاک ہی کامیابی ݙیسی۔ ساݙے تاں اللہ پاک کول ہی ہر شے دعا ہے، جے شے اوں کول ہی میں منگساں، لیکن بندے کتھائیں وی راضی نہیں تھیندے، لیکن آپ ڄاݨ میں محنت نہیں چھوڑنی۔ اللہ پاک ہک نہ ہک ݙیہاڑ ساݙی دامن کوں ایویں ناپی گھنݨا ہے۔ تاں بھئی بالکل سٹارٹ کرݨ دا مقصد اے ہے کہ بھئی اپݨی دکانداری دے حساب نال، بھئی دکانداری میں حالے میݙی چینی میں گرم تھیندی کھڑی ہے، لیکن حالے میکوں میدہ ملݨا ہے ایندا جلیبیاں دا۔ لیکن میں کہ جلیبیاں دے جیڑھے ویلے ملیساں ملیساں، پہلے میں کہ ولاگ سٹارٹ کر گھناں۔ تاں بھئی کل والے ہک تہاکوں ولاگ دے وچ ݙسا کہ ہک بندہ نقلی نوٹ ݙے ڳیا ہے۔ تاں نقلی نوٹ تہاکوں میں وݙی کہ نا، کل میرے کول کونا آئی، لیکن ہݨ میں ہک بندے کوں ݙتا، او میکوں واپسی کر ڳئے۔ تاں بھئی اے نقلی نوٹ ہے، سامݨے ݙیکھو، ایندی کھری نشانی کیا ہے ݙسو اڄ۔ ایندی کھری نشانی اے ہے کہ ݙو ٹوٹے، اتھوں ݙیکھو، اے ݙسدا کھڑا ہوسی اے۔ اے بالکل نقلی ہے، سب بندے کوں ݙس ویندا کہ بھئی اے نقلی ہے۔ تاں اللہ پاک اوکوں سلامت رکھے، جیڑھا ساݙے نال دھوکا کر ڳئے۔ میں کہیں ولاگ ہی ݙکھیساں تے ولا ایکوں پاڑ چھوڑیساں یا رتی پنسل ایندے تے مار چھوڑیساں۔ تاں میں کہ ولاگ تساں ݙٹھا تاں ہوسی، ہݨ تک میں ولا ولا آکھاں کھڑا، اللہ پاک اوکوں، میں ول وی اوکوں دعا ہی ݙیندا کھڑا، لیکن ساݙے غریب بندے نال کر ڳئے۔ اللہ نہ کرے اوندے نال کوئی ایجھا واقعہ تھیوے، اے وی دعا منگنا کہ، لیکن نہ، اوں ہک بندے ہک ٹرینڈ بݨایا ہے۔ ہک دفعہ یقین کرو کہ میں رات ٹائم دکانداری کریندا کھڑا ہمی، ہن وی سردیاں دے ݙیہاڑاں، تے بندے آ کے نا 100 روپے دے جلیبیاں گھدن، 100 دے جلیبیاں گھنݨ توں بعد اوں والا نا کے کیتا ہے، 1000 روپیہ کڈھا ہے، 1000 روپیہ میں اوندے ہتھ دے وچ پچھاݨ ڳیا کہ نقلی ہے۔ لیکن میں اوندے کول 1000 روپیہ گھن کے تے میں آکھیا ݙس توں کتھوں دا؟ اوں آکھیا میں فلاݨی جاہ دا۔ اوں والا کوئی، اوں آکھیا میں فلاݨے پمپ توں گھناں، میں آکھیا ڄل میں اتھے نال ڄلنا، فلاݨے پمپ تے ڄل۔ لیکن او ول وی میݙے نال نہ پمپ تے نہیں ڳیا، لیکن نہ او ایں ڳالھ توں مکر ڳئے کہ بھئی بس میݙے کول اے ہے، نہ میں پمپ توں گھدا نہ کجھ کیتا، لیکن اوں ہک ݙو ایݙی سفارش اپݨے ساݙے علاقے دی کروائی ہے، لیکن اوکوں مجبوراً چھوڑݨا پے ڳئے۔ لیکن اڄ کل لوگ نا ودن دا دے چکراں دے وچ، بھئی دا لڳے تے ایکوں ٻا اݙا سٹاں۔ اللہ پاک ایجھاں کول محفوظ رکھے، کیونکہ اساں ساری ݙیہاڑ دی ساݙی محنت ہوندی ہے۔ اگر ہک بندہ مزدوری کریندا ہووے، کوئی فرض کرو مزدور مستریاں نال لڳا کھڑا ہے، او شودا فجر دا ڳئے، سورج نہیں ابھرا، او مزدوری تے ڳئے۔ لیکن او مزدوری کرݨ توں بعد او شام تھیندی اوکوں مزدوری نہیں ݙیندے۔ تاں کیا اے میکوں ݙسو، کیا اوں مزدوری دا کوئی فائدہ ہے؟ اتھاں مزدوری وی نہ ملے۔ تاں آکھݨ دا مطلب اے ہے کہ نبی پاک دا فرمان ہے کہ بھئی اگر مزدور کرݨ والے دی نا مزدوری پسینہ سکݨ توں پہلے ݙے ݙیو۔ تاں لیکن ایہو جیہاں لوگ ودن، ساݙا ہالے پسینہ ہی ودا ہوندے، ساݙی مزدوری پہلے گھن ویندن۔ تاں بھئی جیویں جیویں ولاگ بݨسی آندا، تاں انشاءاللہ او ولاگ دی سیٹنگ کریسوں آندے۔ لیکن اے ہالے تاں فجر the time ہے، میں اپݨا کاروبار ہالے سٹارٹ کریندا ودا ہمی۔ میں ہک ولاگ the part چھوٹا جیہا ݙے ݙیواں، اوندے بعد جیویں جیویں ولاگ بݨسی آندا، او سارا میں ݙسیساں آندا۔ تیری، اے ڄٹاں کول، اوں موئے کوں کیڑے پئے ڳئے۔ کیڑے؟ ہاں، کن صحیح کونے نا۔ ایہا جیڑھی کھدی ودا؟ ایہا جیڑھی کھدی ودا۔ تے لیلا، اے لیلی ہے؟ اے لیلی ہے۔ ولا ہݨ سیٹ تھی ڳئی ہے۔ ہاں، ہاں، پر ولا ہاں، کتروا چا۔ ہاں؟ کتروا چا ایکوں۔ ان لوا۔ ان تے میں آپ لا گھندا۔ او کتروا چا، صحیح نکل آسی۔ اڄ جو کیتے۔ کے کیتے؟ دھوائم اڄ۔ ہاں؟ اڄ دھوائم۔ اوں کوں۔ ہاں، صاف ستھرا کیتے۔ مرے ولا ہالے کوں زخم ہے، پاݨی سٹے ولا۔ کجھ نہیں تھیندا۔ اوئے رضا۔ ݙیکھا۔ رضا مسات ہو رہیا۔ اے تیݙی نا، اے ہک ٻانہہ ہے وݙی۔ اے لیلے رکھی پئی۔ اے لیلے رکھی پئی آ، میں ہݨ یار۔ ہاں۔ اے تیݙی ہک ٻانہہ ہے وݙی، اے ݙیکھ۔ تے ٻئی ٻانہہ ہے تیݙی چھوٹی، اے کیا سین ہے؟ ہیں؟ نہیں، اے مسئلہ کیا ہے؟ یا ڄماندرو ایویں یا آپ چھوٹی کیتی آوی؟ ہیں؟ سدھی سدھی ݙا بدل۔ بھلا ہݨ۔ ہݨ سیٹ تھی ڳئی ہے۔ اچھا۔ مرے ریڑھی لاؤ، اڳے آندے ہاسے فروٹ شروٹ کھویندا ہاویں، ہݨ تاں مل مہانگ ہن، اڳے فری کھویندا ہاویں۔ ہاں۔ ہے بدل؟ ہاں۔ تے اڄ ڳالھ تاں بھڄا وینا ہے پیدل۔ بݨا، بݨا یار، بݨا۔ تے وا توں کیوں بھڄا وینا ہے؟ ولا تے بݨا، بݨا، ولا بھڄے ہی وینا ہے۔ تے ݙندی کرے، کر تاں ایں جیویں کرے۔ اے کیا ہے؟ منہ کھول تاں۔ ݙکھا تاں بادل۔ 2 منٹ، 2 منٹ، ڳالھ سݨ۔ مانا، ایندی بھیݙ ہے، اوکوں نہ ہے زخم۔ تے اوندا علاج کوئی ہے؟ ݙسو۔ ایندی یار بھیݙ ہے، اوکوں ہے زخم۔ اوندا کوئی علاج ݙس۔ ہاں، ہے۔ ݙسو۔ پٹرول سٹے۔ نہ، گل دے۔ اتوں نلسی، اتھاں پمپ تے مٹی والا تھے۔ مٹی والا؟ ہاں، اتے سٹ کے اتے دل ہی نہ۔ دستی کو دے میں با۔ ݙیکھ یار بادل، حلال مال کوں کوہیندے۔ اے مانو۔ ارے یار مانو رے۔ کیا تھا بڑا؟ ٹکا بوٹی۔ ڳالھ تاں سݨ۔ ہاں، ڳالھ۔ ہاں، ہاں۔ کیا تھا؟ اے لئی پن تکہ بوٹی۔ ہاں۔ انہاں کول سدھے کرو۔ پیس وی ہوندے، پیس ہوندے، تکہ بوٹی، ہر شے۔ اچھا۔ اے ڳالھ تاں سݨ۔ اے آپ جو دید دے، کیا دید بوٹی ہوندی؟ فائنلی ویور بالکل نہر کنارے پہنچ چکے ہیں۔ تاں بھئی بارش وی آئی ہے اڄ، لیکن نا اساں ستے پئے ہاسے، ساکوں تاں کوئی پتہ کونی کیڑھے ویلے بارش آئی ہے، لیکن ہک ݙو گاج کن تے پئی ہے، لیکن او میکوں بعد ہی پتہ لڳے کہ بارش آ چکی ہے۔ تے میں ہݨ روڈ دے اتے جیڑھے ویلے آیا تاں یار بڑیاں کنیاں سائیڈ جیڑھے ݙیکھو اے سنیاں پئیاں نے سائیڈ کول۔ ݙیکھو تاں روڈ دے اتے نا سائیڈاں کول چنڳا بھلا پاݨی کھڑا ہئی۔ ساوݨ دی بارش ہے، ساوݨ والی بارش ایویں آندی ہے کہ بارش وی آسی، ݙینہہ وی گرم ہوسی، حبس وی ہوسی۔ ہݨ میں موٹر سائیکل والے بندے کول ڳیا ٻیٹھا ہمی، اوندے کول ہک کم ہے چھوٹا جیہا، تے میں اوندے کول پچھیا بارش آئی ہے؟ او آکھے بارش تے چنڳی آئی ہے، لیکن او آکھے حبس کر ڳئی ہے۔ تے اے ڳالھ حقیقت ہے بالکل نا۔ چنڳی بھلی اے نا، ہݨ حبس تھئی کھڑی، ہوا بند تھئی کھڑی، حالے 20، 25 ݙیہاڑاں ساوݨ دے ہن پئے۔ تاں جے تک ساوݨ ختم نہیں تھیندا، اے تک حالے گرمی دا ناں نشان ہے۔ تاں بھئی تہاکوں چھوٹی جیہی عرض اے ہے، ہک پروگرام بݨیندے پئے، ٻہوں وݙا پروگرام، اگر بݨ ڳیا نا تاں او تہاکوں اساں ولاگ دے وچ ݙسیسوں کہ بھئی پروگرام کئیں کوں آہدن۔ ہک ݙو بندے ساکوں آہدن ساݙے بغیر کم نہیں کر سڳدے، تاں انشاءاللہ انہاں کوں اے وی کم کر کے ݙکھیسوں۔ تاں ہک ݙو بندے ایہو جہے ہن جنہاں کوں سݙݨ تے وی روح نہیں آندا، تاں سدھی ݙیسوں۔ یاری دوستی دا مطلب اے نہیں ہوندا کہ بھائی یعنی مطلب تک یاری رکھن تے ولا اوندے بعد یاری نہ ہووے تاں اے چنڳی نہیں۔ تاں بھائی ایں ڳالھ ہی کوں چھوڑو، بالکل بھائی جان موسم بڑا سوہݨا بݨا کھڑا ہے، لیکن نا تھوڑی حبس ہے۔ بالکل سورج دے سامݨے درخت دے پچھوں ایویں لاوݨ دے اُتے، نہر کنارے دے اُتے بھائی جان بالکل اے خوبصورت ویو ہے بھائی، انوں وی ویو ہے خوبصورت۔ تاں بھائی اتھاں سامݨے ہک بندے او کریندے کھڑے نے، سامݨے ݙیکھسو اے ویڈیو بݨیندے کھڑے۔ لیکن ساݙے نال تاں ݙوجھا بندہ کونی جو بندہ ہک ݙو اپݨی ویڈیو بݨا گھندے ٹک ٹاک واسطے۔ لیکن چھوہر ہن، میکوں لڳدا لاہور ڳیا ودا ہے، او علمدار ہک بڑا شوق ہے ویڈیو شیڈیو دا۔ او کم سے کم کوئی 50 ویڈیو بݨویندا ہے تے اوندے کم سے کم اکاؤنٹ دے وچ اگر موبائل دے وچ گیلری کھولی ونڄے تاں کم سے کم اوندے 500 ویڈیو ودی ہوسی۔ تاں او ایڈوانس وادے میرے کول ویڈیو ودیاں راہون کہ میرے کول نا ولا کہیں ویلے آئی فون ملدا ہے، نہیں ملدا، او بھائی ایں کم تے ودا ہے، اللہ اوکوں ہدایت ݙے۔ ویڈیو تاں ݙیکھسی لیکن تھیسی ناراض۔ ہک پہلے تہاکوں میں اے ڳالھ ݙس چکا بھئی نا، بندے اعتراض کریندن، یار تیݙا اے نا، توں ایں ولاگ بݨا، ایں ولاگ بݨا، حالانکہ او بندے ولاگ دے نال تک ہی نہیں گزرے۔ ولاگ دے نا، کیا شے آہدے نے بھئی، ولاگ دے نالوں وی نہیں ٹپے۔ تاں او وی ساکوں آہدے، ایں ولاگ بݨا، ایں بݨا، ایں بݨا۔ میں آکھیا، ساکوں پتہ ہے، اساں بݨیندے ودے ہیں۔ میں آکھیا، یوٹیوب چلا کے اساں ݙیہدے یا تساں ݙیہدے وے، کیویں ولاگ بݨے ہوندے نے؟ او کوئی آہدے دریا کنارے ونڄ کثافتی ݙسا، تے کوئی آہدے کیا شے ݙکھا، کوئی آہدے کیا شے ݙکھا۔ ولاگ بھئی طریقہ کار نال بھائی جان، وݙے وݙے یوٹیوبر میں ݙٹھی وداں، او جیڑھے ولاگ ہن یا پرینک کریندن، یا اپݨی جیڑھی زندگی انہاں نال گزردی پئی ہوندی، ایجھے طریقے دے لفظ ݙسیندن۔ لیکن او آہدن، او فلاݨی شے ݙکھا، ڈھینگݨی شے۔ بھئی، ٹور بݨدا رہندے، اوندے مطابق ولاگ بݨدا رہندے۔ تاں بھئی، ایں جاہ دے اُتے ہݨ نا ولاگ دا اینڈ کریندے پئے ہیں۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو، جلیبی والے ٹو کوں۔ اگر ساݙا ولاگ تہاکوں چنڳا وی لڳا ہووے تاں سبسکرائب کرو، اگر نہیں وی لڳا تاں ول وی سبسکرائب کرو۔ تاں بھئی، ٹک ٹاک تے وی پیندے کھڑے ہیں، فیس بک تے وی پیندے کھڑے ہیں، جتنے دوست احباب وی پہلے ونڄ کے وزٹ کرو، انہاں ونڄ کے چینل میݙا اٹھاؤ تے انہاں دے منہ بند کر لو۔ تاں انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ دے نال، اس واسطے خدا حافظ۔